السلام عليكم ومرحبا بكم في une nouvelle فيديو اللي غادي نخدموا فيها ان شاء الله لا برودكسيون ايكريت، وبالضبط غادي نخدموا على لو بلان ديالكتيك. اول حاجه كنبداو بها هي لانترودكسيون، المقدمه اللي كتكون من ثلاثه العناصر. في الاول كنقدموا الموضوع، كنطرحوا الاشكاليه من بعد، وثالثا كنقدموا داك البلان الخطه اللي غادي نمشيو عليها اللي غادي نخدموا عليها. ثانيا العرض لو ديفلوبمون كيتكون من ثلاثه العناصر: لا تيز، لونتيتيز ولا سانتيز. لا تيز هي الاطروحه او الفكره اللي جاب لينا الموضوع، اذا كنحط ديك الفكره وكندافع عليها بدي زارغومون بحجج. من بعد غادي نجيب لونتيتيز، الاطروحه النقيض او الفكره المضاده. درت الفكره من بعد غندير الفكره المضاده ديالها وغندافع عليها حتى هي بدي زارغومون. وثالثا كندير لا سانتيز، الاطروحه التركيبيه. اش غندير في هذه الاطروحه التركيبيه؟ غادي نعبر على الراي ديالي وندافع عليه بواحد الحجه ولا جوج. ثالثا لا كونكلوزيون، الخاتمه. الوغ الخاتمه اما غادي ندير اعاده صياغه ديال الافكار اللي درت في العرض بطريقه مختصره، ولا غادي نفتح لو سوجي. في هذا الاطار غادي نعطيكم واحد ليكزامبل ديال واحد السوجي اللي مقتبس من امتحان جهوي ديال لا بواط ميرفي باش نفهمو اكثر ونديرو عليه لابليكاسيون. Alors le sujet qui dit malgré le progrès que connaît le domaine de la médecine aujourd'hui, certaines personnes préfèrent utiliser les plantes médicinales pour se soigner ou se protéger contre les maladies. Pensez-vous qu'ils ont raison? Exposez votre point de vue dans un texte argumentatif en l'appuyant par des exemples précis. Sujet qui dit انه على الرغم من التطور اللي عرف المجال ديال الطب اليوم، العديد من الناس كيفضلوا يستعملوا الاعشاب الطبيه باش يتداواو ولا يحميو راسهم من الامراض. واش كتظنوا بان هاد الناس عندهم الحق؟ tu vas présenter، غتعبر على الراي ديالك في واحد لو تيكست ارغومونطاتيف نص حجاجي وغتدافع عليه وغتدعمو بلي زارغومون وبلي زيكزامبل بامثله. الوغ هنا جبت لكم واحد لي فورمول ولا واحد النموذج جاهز بالنسبه للناس اللي ما غاديش يقدروا يديروا النموذج الخاص بهم. كاين هنا نموذج جاهز. الوغ في الاول غادي نقولوا اون سي مي داكور غادير كو، اتفقنا على قول ان. هنا غندير لو تيم. اذا لو تيم اللي كيهضر عليه هذا السوجي قالك الناس كيفضلوا يستعملوا الاعشاب الطبيه. اذا هنا كيهضروا على الطب التقليدي كو لا médecine traditionnelle. La médecine traditionnelle ne cesse de faire l'objet d'un débat partageant les opinions en deux catégories. اش كتعني؟ اتفقنا على قول ان la médecine traditionnelle الطب التقليدي راه داير لينا واحد الموضوع، موضوع ديال النقاش اللي كيقسم الاراء لجوج الاصناف. الوغ شنو هما هاد جوج الاصناف؟ لي زان بونس كو. هنا غندير السوجي في هاد البلاصه، غندير السوجي. شنو هو السوجي او الاطروحه اللي جاب لينا هاد السوجي؟ الموضوع هو certaines personnes préfèrent utiliser les plantes médicinales pour se protéger contre les maladies. Alors voilà، غادي نهز هاد السوجي او الفكره ديال السوجي وغادي نمشي نحطها هنا. فوالا غادي نحطها في هاد النقاط. فوالا ها هي، وغادي نعطيها لا كولور روج. فوالا غنعطيها لا كولور روج. اش غادي يولي عندي؟ لي زان بونس كو. الوغ ما يمكنش ليا ندير بونس كو و بريفير، اذا غندير بريفير. لي زان préfèrent utiliser les plantes médicinales pour se soigner ou se protéger contre les maladies. هاني جبت هنا هضرت على الفكره، هضرت على السوجي. par contre d'autres estiment le contraire، ولكن في المقابل ناس اخرين كيظنوا العكس. donc lequel de ces deux opinions de ces deux points de vue semble le plus raisonnable؟ اذا اين واحد في هاد جوج الاراء كيبان على انه هو المنطقي. الوغ هذه يمكن ليا نبدلها
par exemple, à qui peut-on donc à qui peut-on donner raison, ou là lequel de ces avis semble le plus raisonnable. Alors هنا هاني طرحت الإشكالية. هنا غادي نجي نقدم الخطة اللي غنمشي عليها. Au début, je vais présenter les arguments des partisans. في الأول غادي نقدم الحجج ديال الناس اللي متفقين ديال المؤيدين. Après ceux des opposants. من بعد غادي نقدم ceux اللي كتعني les arguments الحجج ديال les opposants ديال الناس اللي ضد المناهضين. Enfin, أخيرا je vais exprimer mon point de vue. غادي نعبر على الرأي ديالي. وهاني كملت المقدمة. دابا غادي ندوز العرض. الوغ هادو اللي بالأحمر راه ديال السوجي، جبتهم من لو سوجي. كيبقاو الاخرين هادو اللي بالكحل راه هما النموذج الجاهز. غادي نمشي للعرض. الوغ العرض غادي نبدا اول حاجه بالاطروحه. les personnes qui affirment que. الوغ les personnes qui affirment que. اذا هنا غادي نجيب الناس اللي كيأيدوا الفكره. الوغ شنو هما؟ إذن les personnes qui affirment que, les personnes qui préfèrent, غادي نبدلوها les personnes qui préfèrent. Alors les personnes qui préfèrent utiliser les plantes médicinales pour se soigner ou se protéger contre les maladies soutiennent leur point de vue كيدعموا الرأي ديالهم. الناس اللي كيفضلوا يستعملوا les plantes أعشاب طبية باش يتداواو كيدعموا الفكره ديالهم par bon nombre d'arguments. par bon nombre d'arguments بالعديد من الحجج. وغنبداو في الحجج. en premier lieu اولا وغنعطيو l'argument الاول. الوغ هنا غادي نعطيو l'argument الاول. الوغ يمكن لينا نقولوا par exemple certaines plantes sont efficaces. Les plantes sont efficaces et ont une grande capacité. عندهم قدرة كبيرة. إذن بزاف الأعشاب فعالين وعندهم قدرة كبيرة une grande capacité de soigner les maladies. D'accord. حنا درنا l'argument الأول. voilà l'argument الأول. غنمشيو وغنديرو en deuxième lieu في المقام الثاني أو ثانيا وغنديرو l'argument الثاني. ويمكن لينا نديرو certains médicaments sont extraits de plantes. العديد من الأدوية راه جات ومستخرجة من الأعشاب الطبية des plantes médicinales. هاني عطيت l'argument الثاني. غادي نديرو بالأحمر باش يبان باش نفرقوا بينه وبين النموذج الجاهز. وغادي يبقى لينا نديرو نزيدو un argument, un troisième argument, l'argument الثالث. en dernier lieu وغنديرو في l'argument الثالث ce traitement, هذا العلاج ce traitement reste accessible à la majorité des gens. alors اش كيعني هذا؟ بان هذا العلاج كيبقى متاح للاغلبيه ديال
الناس à la majorité majorité des gens et ce traitement reste accessible à la majorité des gens car il est moins cher حيت رخيص وغنديرو هاد l'argument حتى هو بالأحمر. alors voilà هاني درت العرض نمشي درت الجزء الاول من العرض اللي فيه لا تيز. من بعد غادي نمشي لونتيتيز الاطروحه النقيض غادي نبداها بسوبوندون دوطخ سي اوبوز في المقابل واحد اخرين كيناقضوا هذه الفكره او ضد هذه الفكره en défendant l'opposition par d'autres arguments كيدافعوا على راسهم بحجج اخرين كيدافعوا على الموقف ديالهم بحجج اخرين بالنسبه لهم. الوغ هنا بوغ او وغادي نعطي l'argument الاول. فوالا غادي نعطي le premier argument. Pour eux, ce traitement, par exemple, ce traitement en cours, ou là, ce traitement est un vrai risque, le risque حقيقي, car il peut être ou là car certaines plantes العديد من les plantes sont toxiques سامة. كاينين الأعشاب اللي سامة toxiques. فوالا هاني عطيت premier argument. Ce traitement est un vrai risque وغنديروه بالأحمر car certaines plantes sont toxiques. غنزيدو نسينا هنا اس ونمشيو لl'argument الثاني en plus. هنا غادي نعطيو le deuxième argument. يمكن لينا نقولو en plus si on ne respecte pas les doses, cela peut entraîner des allergies ou des effets néfastes sur la santé. فوالا الوغ اش كيقول هاد l'argument الا ما احترمناش لي دوز هادشي يقدر يؤدي بنا لدي زاليرجي حساسيات ولا دي زيفي تأثير خطير على الصحة. فوالا وغنديرو هاد l'argument بالأحمر وغادي يبقى لينا le troisième argument le dernier. غنقولوا enfin ونديروا l'argument الثالث. نقدروا نديروا 4 لي زارغيومون ايتترا على حساب كل واحد فينا. المهم انا غادي نعطيكم غير 3. يمكن لينا نقولوا enfin la médecine enfin la médecine moderne est plus sûre بأن الطب الحديث راه آمن أكثر et plus sûr et peut offrir un suivi de chaque cas de maladie.
آمن وكيتيح لنا تتبع لكل حالة مرضية. داكوغ غادي نديرو حتى هو بالأحمر. فوالا احنا سالينا لونتيتيز او الاطروحه النقيض. اخيرا غنديرو الاطروحه التركيبيه واللي غادي نعبروا فيها على الراي ديالنا. alors en ce qui me concerne فيما يخصني je pense que اذا هنا طالما اني بدينا ببريفير غادي حتى انا ندير je préfère. alors je préfère utiliser. alors انا par exemple غادي نعطيكم مثال على شي واحد اللي متفق مع هذا انه كيفضل يستعمل هاد الاعشاب الطبيه. alors je préfère utiliser les plantes médicinales. alors غنديروها بالاحمر. هاني عبرت على الراي ديالي هنا. انا je préfère car وغنديرو car وغنعطيو argument ولا جوج اللي بغينا. car par exemple انا غادي نقول car elles sont plus sûres آمنين كتر plus sûres et coûtent moins cher que les médicaments chimiques. سم الأدوية الكيماوية. داكوغ وهاني عطيت ان argument نديروه بالاحمر. ويمكن لينا نديرو على سبيل الختام en guise de conclusion on peut dire que les opinions restent divergentes sur ce sujet. وعلى سبيل الختام نقدروا نقولوا ان الاراء كتبقى مختلفه ومتفرقه بالنسبه لهذا السوجي. هذه يمكن لينا نديروها كخاتمه اللي تصلح لاي سوجي. فوالا نرجعوا نشوفوا لو سوجي ديالنا ونقراوه من الاول. voilà, on s'est mis d'accord à dire que la médecine traditionnelle ne cesse de faire l'objet d'un débat partageant les opinions en deux catégories. Les uns préfèrent utiliser les plantes médicinales pour se soigner ou se protéger contre les maladies. Par contre, d'autres estiment le contraire. Donc, lequel de ces deux points de vue semble le plus raisonnable? Au début, je vais présenter les arguments des partisans, après ceux des opposants, enfin je vais exprimer mon point de vue. Voilà le muqaddima. إذن هنا غتوقف لنا المقدمة. غندوزو للعرض. Les personnes qui préfèrent utiliser les plantes médicinales pour se soigner ou se protéger contre les maladies soutiennent leur point de vue par bon nombre d'arguments. En premier lieu, certaines plantes sont efficaces et ont une grande capacité de soigner les maladies. Voilà, les maladies. En deuxième lieu, certains médicaments sont extraits de plantes médicinales. Voilà, on dirait médicinal, accent. Médicinal. En dernier lieu, ce traitement reste accessible à la majorité des gens car il est moins cher. Cependant, d'autres s'y opposent en défendant leur position par d'autres arguments. Pour eux, ce traitement est un vrai risque car certaines plantes sont toxiques. En plus, si on ne respecte pas les doses, cela peut entraîner des allergies ou des effets néfastes sur la santé. Enfin, la médecine moderne est plus sûre, ou sur la médecine est plus sûre et peut offrir un suivi de chaque cas de maladie.
chaque cas de maladie. En ce qui me concerne, je préfère utiliser les plantes médicinales car elles sont plus sûres et coûtent moins cher que les médicaments chimiques. Alors, en guise de conclusion, on peut dire que les opinions restent divergentes sur ce sujet. Voilà, احنا درنا واحد نموذج ديال برودكسيون écrite. alors اللي فيه المقدمة ها هي العرض والخاتمة. نتمنى تكونوا استفدتوا معايا في هاد لا فيديو. الى عجبكم المحتوى ما تنسوش تدعمونا بجيم وبارطاجيو مع لي زامي ديالكم باش يستافدوا. وفي الاخر كنقول لكم الله يوفق الجميع.